السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في قناتكم استاذ ميكرو. في هذا الفيديو ان شاء الله غنحاولوا نتعرفوا على لو سيستيم ديكسبلوطاسيون لينكس. كنعرفوا كاملين بلي راه لينكس ولا انديسبونسابل حاليا. دايوغ 90% ديال لي سيت ويب اللي كاين في الانترنت سون ايبرجي في لي سيرفور اللي كيتورنيو سو سيستيم ديكسبلوطاسيون لينكس. دونك في هاد لا سيري ديال لي فيديو ان شاء الله غنحاولوا نهضروا على لي نوسيون دو باز ديال لو سيستيم ديكسبلوطاسيون لينكس. دونك في هاد لا فيديو ان شاء الله غنتبعوا لو بلان سويفون: système d'exploitation, ce qui est un système d'exploitation, une comparaison historique de Linux, distribution Linux. على بركة الله. Donc Linux c'est un système d'exploitation. باش نفهموا Linux خاصنا نفهموا un système d'exploitation normal ديالو. Donc par exemple il y a deux applications يخدموا في واحد البيسي. Voilà. Donc le PC عنده la RAM bien la mémoire, عنده CPU وعنده les périphériques d'entrée sortie. هادو هما les trois composants principaux ديال un ordinateur. Donc هاد les applications ما نعطيهمش autorisation انهم ياكسيديو نيشان لو ماتيريال. دونك تنجيو تنحطو un système d'exploitation operating system en anglais. Donc الخدمه ديال هاد système d'exploitation elle gère les liens entre les applications et les périphériques ou bien le matériel de l'ordinateur. Par exemple, cette application تحط des informations في la RAM. Demander le système d'exploitation هو اللي غيمشي يحط لها les informations في la RAM. Par exemple, la RAM كتكون مكونة من دي كاز. Chaque case عندها une adresse كيجي تيحط les informations ديال l'application. Voilà. Le CPU هو اللي تيمكننا أننا نديرو دي calculs ou exécuter une tâche à la fois. Donc un processeur c'est une tâche. Donc par exemple deux applications يخدموا en même temps, خاص l'operating system يدير لهم le partage ديال البروسيسور. Voilà. Les périphériques d'entrée sortie هما اللي تيمكنوا le matériel أنه يcommuniquer avec le monde extérieur. Donc par exemple clavier, souris, écran sont des périphériques d'entrée-sortie, imprimante, internet aussi c'est un périphérique d'entrée-sortie. Système d'exploitation, c'est un logiciel, sert principalement à gérer le lien entre les applications et le matériel. Il existe trois grandes familles de systèmes d'exploitation. Donc Windows اللي كنعرفوها جميع. Donc la plupart des PC اللي كيتشراو حاليا تيتشرا معاهم système d'exploitation Windows. معروف بلي انترفاس جرافيك دو جيستيون سامبل. ويندوز غنية عن التعريف راه الناس كاملين تعرفوه. دونك كاين الماك او اس سي ان سيستيم ديكسبلوطاسيون بروبريتير ابل واللي تيكون انستالي بار ديفو في لي باسي ديال الشركه ديال ابل. واخا انستالي بار ديفو ممكن اننا نانستاليو فيه باغ اكزومبل لينكس و بيان ويندوز. هاد لو سيستيم ديكسبلوطاسيون كونسول الناس اللي تيخدموا في الديزاين. وكاين لو سيستيم ديكسبلوطاسيون لينكس. لينكس كي اوبن سورس بحال ويندوز و ماك او اس اللي هما بروبريتير. دونك اوبن سورس سيتادير ان الكود سورس ديال لو سيستيم ديكسبلوطاسيون accessible par tout le monde. Elle est gratuit, donc ممكن نمشيو نتيليشارجيو tout simplement في الانترنت gratuitement بلا ما نخلصو الطريق. Les mises à jour aussi gratuites. Donc Windows إلا كنا ولا Mac OS إلا كنا كنخلصو 200 ou bien 300 euros باش نديرو دي mises à jour. Alors les mises à jour Linux sont gratuites. Linux معروف بلي commandes PowerShell. Donc la puissance de Linux مع les commandes. كاين des interfaces graphiques, par exemple le gestionnaire ديال l'interface graphique GNOME ou bien KDE. même ماشي بحال Windows ولا Mac OS. La naissance de Linux دازت عبر مراحل. Donc في 1969 تكري واحد السيستم ديكسبلوطاسيون Unix. هذا السيستم هذا كان بويسون بزاف وتيعتمد على لي كوموند. مي كان كومبليكي داكشي علاش لي زانفورماتيسيان بوحدهم اللي تيخدموا بهذا السيستم ديكسبلوطاسيون. وكان بيون يعني باش تخدم بإونيكس خاصك تخلص. في لي زاني 80 وبالضبط في لاني 1984 دونك مايكروسوفت كريات لو بروميي سيستم ديكسبلوطاسيون ديالها كي زابيل MS DOS. دونك هاد لي MS DOS هو واحد السيستم ديكسبلوطاسيون بلون سور نوار. هو تعتمد على لي كوموند. هو اللي كان معروف بزاف في هاد الوقيته هادي. مي كاين بزاف ديال لي سيستم اللي كانوا بويسون عليه.
منهم يونيكس. دونك راه يونيكس ماشي هو لينكس. 1984 واحد السيد سميتو ريتشارد ستولمان فكر باغي يكريي ان سيستيم ديكسبلوطاسيون بحال يونيكس يكون بويسون مزيان مي يكون ليبر دونك غراتوي. دونك تكريا لنا لو بروجي GNU GPL. Donc GPL signifiait General Public License. L'objectif de la licence GPL هو انه يتكريا لنا 4 ديال لي droits بالنسبه للutilisateur. Donc la liberté d'exécuter un programme, la liberté d'étudier un programme ou bien étudier le fonctionnement d'un programme et même le modifier, la liberté de redistribuer les copies et l'obligation de bénéficier la communauté des versions modifiées. En 1991 donc واحد السيد سميتو لينوس تورفالدز كان تيقرا في لونيفرسيتي هلسنكي العاصمه ديال فنلندا. في لي طون د ليبرتي ديالو تيمشي تيكريي لو نوايو ديال لو سيستيم لينكس. دونك لينكس بوحدو راه ماشي ان سيستيم ديكسبلوطاسيون مي ان نوايو ديال سيستيم ديكسبلوطاسيون. دونك لينكس كيتكون من لو بروجي GNU GPL دونك لي بروغرام اللي عندهم لا ليسونس GPL والكيرنل ديال لينكس. دونك لو سيستيم ديكسبلوطاسيون لينكس il s'appelle GNU/Linux. دونك الناس كاملين يقولوا ليه لينكس. دونك لاركتيكتور ديالو كيتكون كما تلاحظوا من الهاردوير مباشره تيكون لو نوايو ديال لينكس هو اللي تيكون تيكومونيكي مع الهاردوير. كتكون لا كوش ديال شال ديال لي كوموند سيزي بار ليوتيليزاتور وفي لا كوش الفوقانيه كاين لي زابليكاسيون ديال ليسونس جي بي ال هما اللي تيكونوا لانترفاس ما بين ليوتيليزاتور و لو كيرنل. ديستريبيسيون لينكس ممكن نشبهوا لا ديستريبيسيون بلا فيرسيون. ويندوز كنلقاو فاميليا كنلقاو بروفيسيونيل انسي دو سويت. في لينكس كنلقاو لي ديستريبيسيون. Linux, c'est un ensemble de fichiers. Donc Linux basé à des fichiers. Créé le langage C où les entreprises ont l'accès au code source de Linux. Donc souvent les entreprises qui bloquent Linux, c'est la variété des distributions Linux. يمكن ليش نذكر في هذه لا فيديو لي ديستريبيسيون اللي كاينين كاملين ما غنذكروا شي وحدين. دونك سلاكوير هاد لا ديستريبيسيون قديمه بزاف وباقي كتستعمل حاليا. ديبيان دونك ديبيان هي لا ديستريبيسيون الوحيده اللي جيري بار دي انديبوندون دي ديفلوبور انديبوندون وهي اللي بوبولير بزاف. دونك il suffit ان نذكروا ان كالي لينكس هي واحد ديستريبيسيون ديال ديبيان واليوبونتو كذلك. اليوبونتو راه معروف حاليا très populaire. Pour Debian, la version Linux de Debian. ZUS, donc créé par l'entreprise Novell. Red Hat est populaire بزاف surtout مع les serveurs. كاين CentOS وفيدورا بالنسبة لي workstation. Donc Red Hat مع Debian très populaire. اللوغو ديال ديبيان هو هذا واللوغو ديال ريد هات هو هذا. دونك ماندريفا كريي باغ اون انتربريز فرونسيز دونك هي سهله في الاستعمال. وصلنا للنهايه ديال هاد لا فيديو. حاولنا نديرو واحد لانتروداكسيون لينكس. دونك لا فيديو الجاي ان شاء الله غنحاولوا انستاليو ان سيستيم ديكسبلوطاسيون لينكس سيرتو غنستاليو ان شاء الله يوبونتو. ابخي ان شاء الله غنهضروا على لي كوموند ديال لينكس. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.